السلام عليكم ورحمة الله وبركاته. أهلا بكم مشاهدين قناة Security عمان في هذه الحلقة وأول درس من دورة Kali Linux. إن شاء الله راح نبدأ في تنزيل ال Kali وتشغيله على النظام الوهمي. فقط كل ما عليك هو تنزيل ال Kali Linux. راح أضع لكم الروابط أسفل الفيديو. طبعا هذا نزل برنامج الذي يشغل النظام الوهمي، وهنا تنزل نظام ال Kali Linux. طبعا هذا آخر إصدار 2016. تنزل بصيغة ISO direct حسب نوع جهازك، إذا كان 64 bit أو 32 bit تنزل، تضغط هنا وعلى طول ينزل. طبعا أنا منزلنا من قبل. بعد ذلك، بعد ما تنزل نفس الشيء هذا البرنامج، برنامج VirtualBox، نفس الشيء تنزله من هذا الرابط وتقوم بتنصيب هذا البرنامج. طبعا تنزله من هنا من download وتنزله من هنا. بعد ذلك تقوم بتثبيت البرنامج الذي يشغل النظام الوهمي. طبعا لم تنتهي من أول، قم بتشغيله. هذا البرنامج عندنا يشتغل. طبعا يمكن هذه نسخة قديمة، أنا معي بديك نسخة جديدة بس ما في شيء مختلف. قم بالذهاب إلى new، هنا سمي أي شيء. بعد ذلك تختار هنا Linux، وهنا Linux other Linux، تسوي next. هنا تعطي 1024 MB. Next، كله next. هنا تعطيه 8 GB أو 12 GB أو أي شيء، بس ما يكون أقل، يعني يستحسن ما يكون أقل عن 8 GB. بعدها تسوي next، بعدها تقول له start. هنا تختار حيث نزل ال Kali Linux. هنا desktop folder، هذا هو ال Kali Linux. تضغط عليه هنا وتضغط start. تنتظر لين يشتغل. بعد ذلك نختار الخيار الأول. نكبر الشاشة يعني أفضل. فهذا هو ال Kali Linux اشتغل عندنا. طبعا هذه آخر نسخة 2016. راح نشرح بعض الأدوات، أدوات الاختراق. هنا أهم الأدوات أو أفضل الأدوات. هذا بعض الأدوات للحصول على المعلومات مثل ما تلاحظون. راح نجي ونستخدم بعض هذه الأدوات في الحلقات القادمة. عندك هنا المواقع، خاصة الأدوات الخاصة بالمواقع، SQL Map أو الحقن، كل شيء تحصل هنا، وفحص المواقع. هذا ال database، هذا ال password attack للتخمين وصنع ال password. هذا الخاص بال wireless، اختراق ال wireless. وهنا sniffing. و. Social Engineering وكل شيء. هذا هو طبعا ال Kali Linux مثل ما تشوفون. وهنا نصل إلى آخر حلقتنا، ونلتقي إن شاء الله في الحلقة القادمة. السلام عليكم ورحمة الله وبركاته.